چونکہ تئی بنگپ ءَ کلاسیک شاعری ءِ زبان و بیان۔ اے گپ ءَ منی ہیال ءَ نوں دراہ مناں، واجہ ڈاکٹر غفور شاد صاحب کہ نشتہ، واجہ واحد بزدار صاحب، دوئینانی کلاسیک ءِ سرا اہمیں کار انت۔ و واجہ قدیر لقمان صاحب ءِ، شرف شاد صاحب ءِ۔ اے دراہ اے گپ ءَ جناں کہ کلاسیک ءِ زبان و بیان سک وش ایں، سک شر ایں۔ تو ہم مثال ہم تو یک دو جاگہ گوشگا ات ئے کہ انونیں دور ءَ کہ علم و ادب و شعری محاسنانی زانگ و سرپدی، عروض ءِ معاملہانی زانگ و سرپدی ءَ پد آ ڈولیں شاعری بوگ ءَ نہ انت۔ سوال ایش انت کہ اے بیان پرچا است انت یا اے بیان انچو زگر انت چیا؟ ایشی سوب چی انت تئی ہیال ءَ تو؟ بیان و است انت، کلاسیک شاعری ءِ کہ بیان انچو محکم انت، انچو مہر انت، پرچا؟ پرچا ملائی دور ءِ سلسلہ ما چاریں تو وت گوشگا ئے کہ انوگیں دور ءَ اوں نیست انت۔ اے اوورآل ایک ڈیبیٹ ہے بلوچی کلاسیک شاعری ءِ توکا۔ منی جست ہمیش کہ اے پرچا، تئی جند ءِ اوپینین چی انت کہ اے پرچا انچو محکم انت؟ جی منتوار سر۔ اصل اش انت کہ ما کسانیں اشارہ ءَ دا وتی پیپر ءِ تہا اے حوالہ ءَ کہ پرچا کسے بیان چو زگریں یا پش کپتا یا توانمند بیتا و مرچی پرچا مارا دست کپگا نہ انت۔ یکے وشی کہ ما مرچی وتی کلاسیک ءَ چہ دیر ایں، ما وتی کلاسیک ءَ گوش نہ داریں، ما وتی کلاسیک ءَ نہ وانیں، یا ما وتی پہلوان ءَ گوش نہ داریں، وتی عہدی داستانی شعر ءَ سک کم مردم کسے گوش داری۔ کہ آ مرچی ما کسے وتی کوہنیں موسیقی ءَ چہ دیر ایں، تو ما اگاں پہلوانی ہما میوزک ءَ گوش بداریں تو اودا مارا بازیں چیزے دست کپیت۔ و دومی ایش کہ بچار ما وتی شاعری ءَ اگاں کوہنیں دور ءَ چہ بچاریں، پدا ملائی دور ءَ بیائیں، مرچیگیں دور ءَ ما سر مہ بیں، ما ملائی دور ءَ بگندیں کہ مئے شاعری ءِ تہا چنچو مزنیں پرکے اتکگ۔ آئی ءِ مستریں سبب منی ہیال ءَ ایش انت کہ ما دومی زبانانی کہ شاعر بیتگاں یا دومی علم بیتا آ کہ مئے تہا اتکا، تو ما وتی تب ءَ را پہک ءَ یلہ داتا۔ ما اگاں فارسی ونتا، ما مکمل فارسی ءِ تہا شتگیں، ما اگاں عربی ونتا، ما مکمل عربی ءِ تہا شتگیں، اگاں مرچی ما اردو ادب ءَ وانگ ءَ ایں، تہ ما ہما نیمگ ءَ گیش دلگوش دئیگ ءَ ایں۔ مئے کہ بنیادی مئے کہ ہما زبان ءِ تب و مزاج ءَ آئی ءَ چہ ما دیر ایں۔ منی ہیال ءَ ایشی مستریں سبب ایش انت کہ آ بیان مئے گور ءَ نیست انت۔ انچو ما مثال اگاں کسانیں درورے بدیاں، ما شاعرانی نام ءَ نہ گراں، بلے ما وتی یک دو شاعر ءَ بچاریں کہ اگاں آہاں کلاسیک ونتا تو چونیں چونیں شریں شعر دیما آرتگ۔ و مرچی کہ پدا کلاسیک ءَ چہ دیراں آہانی پدا کسے ہما شعرانی تہا ہما رنگ پش نہ کپت۔ منتوار واجہ اسحاق رحیم صاحب، تئی پیپر ما گوش داشت، مارا دوست ہم گوں منتوار۔ اصلا منی یک دو جستاں، یکی وا ایش کہ تو بار بار گپے تئی پیپر ریپیٹ بوگا ایں، یک گوشگا ایں کہ ریچ روانی۔ فگر آف اسپیچ وت شعری ہنرے۔ اے مطلب کجام یک، مطلب ہمے رنگ کہ استعارہ شعری ہنرے، ہمے رنگ شبینے، ہمے رنگ سٹائرے، ہمے رنگ بازیں دگہ ہنر کہ استاں، ما فگر آف اسپیچ کہ استاں۔ اے ہنر ءِ ظاہریں یک بہرے بیتیں کہ ہمے ہنر کاری کتا، اودا ریچ روانی ءَ تو گوشے۔ ایشی ءَ چہ ابید کجام سبب انت کہ شعر ءِ بیان اینچو ڈولدار انت؟ مطلب تہنا روانی گوشگ ءَ وا ما اے گپ ءَ کم چہ کم منی وڑیں یک نودربرے مطمئن بوت کت نہ کناں کہ ما بگوشاں کہ باز ریچ، شعر ءِ توکا ریچ باز مان، پمیشکا شعر زندگیں ءُ شعر خوبصورتیں۔ شعر ءِ ڈولداری ءِ سبب دگہ چی انت کہ اے شعر ءَ را، اے شعر ءِ بیان ءِ، مثال طور ءَ شعر ءِ بیان رو عام بیان یا کہ تو گوش کہ رسانک ءِ بیان ءِ تہا مزنیں پرکے، مزنیں تپاوتے۔ شعر وتارا دگہ رنگے ءَ بیان کن، شعر ءِ روانی ءِ توکا پیچینی ما، پیچداری ما، چیری ما، ابہام ما، بازیں دگہ لوٹ گزر کہ استاں آ شعر ءِ تہا است بنتیں و پدا تئی عام زبان کہ استیں یا کہ رسانک ءِ زبان کہ استیں، آ اودا وا معاملہ یا کہ ایون تا عام نان فکشن زبان کہ استیں تچک ءَ تچک باں۔ نوں یک سوالے منی ہمیش ات۔ دومی منا دگہ یک جستے ایش انت کہ تو وضاحتی درمائینہ کتگ کہ اے شعرانی چوش محکم بوگا یا مہر بوگا، پہلوانانی زبان مہر بوگا یا زبان و بیان چوش ڈولدار بوگا پہلوانانی مستریں کرد انت۔ آیا شاعر گڑا ہما شاعر کہ شعر پر بستہ آئی ءِ رول گار بینا، آئی ءِ اہمیت و ارزشت گڑا نہ بوت تئی دلا، یا کہ منی وت جندے ذات دلا و پہلواناں بازیں شعرے مٹ بدل کتا، بازیں بدلی سدلی آرتا، بازیں شعرانی توکا ایون تا شعر ءِ زبان و بیان ءِ ہمراہی ءَ بازیں جاگہاں تا لفظ و یا کہ استعارہ و دگہ کارمرزیانی توکا سک باز نزوری پہلوان و رندی پہلوان آرتا۔ من نہ گوشاں کہ پہلوانانی شعر پہازگ ءَ وزنے رول نہ انت، بلے شعر ءِ حسن و ڈولداری ءَ زندگ کنگ ءَ منی جند ءِ دل ءَ پہلوان ءَ چہ گیش شاعر ءِ رول انت۔ تئی نوں